رازی پا دین مینو دا پا مونگ در بیسان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بیسان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن و باران دا رحمتونو وریگی مو پزړونو باران دا رحمتونو وریگی مو پزړونو ګلونو ماشومانو سپرلی دا امیدونو ګلونو ماشومانو سپرلی دا امیدونو سخکل نازل شوه پا نبی آخر زمان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مغدر بیسان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن احسان دا پاک اللہ دی پا مونگ دا دا زیات احسان دا پاک اللہ دی پا مونگ دا دا زیات قرآن زمونگ رہبر دے ہم ضابط حیات قرآن زمونگ رہبر دے ہم ضابط حیات یو خدے یوم رسول یوم دین یوم ایمان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بیسان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن یو ٹکی بدل کی نیکی دی بی حسابا یو ٹکی بدل کی نیکی دی بی حسابا خیستی سورتنا مقصد لا جوابا خیستی سورتنا مقصد لا جوابا دجوان دا تیر ولو دا سخ کل ترجمان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بیسان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن نن ختم دا قرآن نن ختم دا شان دے پا مونگا باندی گران دے نن ختم دا شان دے پا مونگا باندی گران دے دا حسن خلا گانو دا خودے پرلو احسان دے دا حسن خلا گانو دا خودے پرلو احسان دے پا مینا خوشالو کی دے دا خلی پا قرآن دے نن ختم دا قرآن نن ختم دا قرآن دے نن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مغدر بیسان دے نن ختم دا قرآن نن ختم دا قرآن دے نن ختم دا قرآن پدر شو سپارو کی دا عمر دی رنگنا پدر شو سپارو کی دا عمر دی رنگنا او پا مونگ دی فرض شوی پینزوار منزنا پا مونگ دی فرض شوی پینزوار منزنا ایمان مخمکم پا دین دا پاک نبی سلطان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن رازی پا دل مینو دا پا مغدر بیسان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بیسان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن رازی پا دین مینو دا
پمغ در بیسان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن و باران دا رحمتنو وریگی مو پزړونو باران دا رحمتنو وریگی مو پزړونو ګلونو ماشومانو سپرلی دا امیدونو ګلونو ماشومانو سپرلی دا امیدونو سخت کله نازل شوه په نبی آخر زمان دی نن ختم د قرآن نن ختم د قرآن دی نن ختم د قرآن رازی په دین مینو دا په موږ در بیسان دی نن ختم د قرآن نن ختم د قرآن دی نن